তুই ছু মুসলমান তুই খুচু পান্নস রব্বস দুনিয়াস মু খুচু কে দুনিয়া কর না ই গলত দপি হু চিজ তে গেছ আসুন ই চিজ তে গেছ আসুন ই চিজ তে গেছ আসুন মগর দিবজস বু প্রসে গড ইসলামস ইসলামন চ দিতমুদ হশ কাণ্টাস ইজাজত নশ কাণ্টাস ইজাজত ইসলামন চ দিতমুদ ডেকোরেশনস ইজাজত ইসলামন চ দিতমুদ মহারাজস দিরু জমিল কোড়ে আগলার চ সৈত یہ اسلام اجازت دیتمت اسلام اجازت دیتمت راتس روزن ٹینٹس من کوڑے وپر لڑکا اس نک چائے پھرن یہ اسلام اجازت دیتمت یہ کت انو تہی تم مے اچھا انٹلیکچوئل وار یہ کت تر عام انسانس فکر اس یل نہ پڑھی اچھا عربی پٹ گزوئی فکریا یہ نیپولین سیز ہو سیز نیپولین وٹ سیز کیا ون تو پتہ کیا ون اف یو کنٹرول برین آف دی مسلم دین نو نیڈ ٹو وار وتھ ویپن اکی اتن چھ قبضہ کر مسلمان اس کتھ پتہ چن تو سامان وامان چلاو نی ضرورت پتہ اسن نام کے مسلمان یہ منل خاندار اس ماسن ات انن ویسٹرن کلچر یورپن کلچر یہ من باسان خاندر چھ تامت خاندر یوت تامت گرن ہند کلچر اپناو آج نا ساری اپناو اپناون چھا کیا ونو شیخ نور الدین رحمت اللہ یاد چھو پاون تہ بچو روزن یاد ہارندو ہندین ہنز کام تراو تو تراو تو پراو تو حق سنز وتھ حضرت محمد مت مشراو تو اسن نارست تمن روز کات اس کے رشتہ ہوت انڈس ناوس پٹ کینا میں آپ کر جو میں تو گستر ہاتھ کے بیچا تم پروا بس صحیح بن چیزن کھوچن البت پوز وان یو تام اللہ تعالی اسس من زیو تھائم یوت تام اللہ تعالی پوز ون نائم تو تام رود پوز ون انشاءاللہ اس کے ہندس ناوس پر صرف شیرین تو رشتہ یوت یہند کلام تگن عملہ ہارندو ہندین ہنز کام تراو تو تراو تو پراو تو حق سنز وتھ حضرت محمد مت مشراو تو اسن نارست تمن رود کتھ اتقوا اللہ حق تقاته تخوز تو کوڑ مالو گبر مالو پنس پروردگارس خاندر وز خاندر برونت خاندر پتا کھوچو پنس ربس دنیا مو کھوچو کی وین زن کھوچو تو ربس تیل ولا تموتن الا وانتم مسلمون رب جی دپنا تا گیسے کو تا اگلر کی مسلمانا ڈالون کی مسلمانا سکو تو گیسا تجنا واپس یود واپس ہونا یون یل واپس ہی موتا کیا ایس فمن یعمل مثقال ذرة خیر یارا ومن یعمل مثقال ذرة شر یارا ایسے نا تتی ایسے کھٹت کیا بزن من سبن بوسوس نا اگلر خود بینی کاس تو ای مائنی وا نہ لگت یم دپن ولو اس دمو تاریخ کیا اس وقت کیا اس انگج کیا شن کورمت وٹھن کیا شن کورمت نائڈن کیا شن کورمت یہ گئی یہ ٹیکنالوجی رب دپن میون کیمرا تش لگت سو تلن تو کیسے کمن کوڑی مالن تیت مولوین تیت مقتدین تی باغ والن تیت افسرن تی سارنی چھ اللہ تعالی کیسٹ بناون یل میشر گز بپا تو یکدم ترائی پنن پنن کیسٹ برو کن کمس بندس پروردگار دپس اقرا کتابک کفا بنفسک الیوم علیک حسیبا پڑھسے پانے پنن کتابے پڑھسے ولسا باسا ونے کیا شت کرمت غلط ما چھ کین لکھت غلط ما چھ کین دارج یہ کیا ون پروردگار یشو سوری تم کوٹھن کرمت پت پشتائی ہے یہ تائتے مگر تم سات پشتا ان دین فہید اوی دبن رب یہ تے کھوز غلط کر زنا غلط کرن ولی سکین مکلو یت کو ہن ایکسا مکلایا سا امام سب مکلایا پیر سب مکلایا درویش سب مکلایا کہیں ایک نہ مکلایا
کیا جرم چھو جرم غلط چھو ان بدش ربکا رب فرمان یوز بر رٹن مین پکڑ چھ سخت کوئی چھڑانے والا نہیں ہوگا کوئی بچانے والا نہیں ہوگا کوئی پناہ دینے والا نہیں ہوگا کوئی معافی دلانے والا نہیں ہوگا کوئی سایہ کرنے والا نہیں ہوگا اگر سائشی کرنا ان تل کر یت دنیا اسمز عمل اور عملی بکار قبر اندر تو میشرس بچو غلط مکریو کی یم چھو تتیم یہ معاشر سدھاریون ہنفی اہل دیسی کوٹ کیا دے معاشر کرو ایسے خراب معاشر چھو بدلاؤن تے ایسے یتن تامی انگریزی پرورب مصداق بنیو Everyone wants to change the environment, but no one changes himself. Pratkanshwanan mahol go kharab, mahol go kharab, mahol go kharab. Dabane mahol go sudrun, magar panun pan sudraun khatr tayar. Panun pan badlaun khatr tayar kiye. Khandar banayu sahalta asan, nikah banayu sahalta asan. Masjidan mazi kariu zyad nikah. Garan manchu asan ikhtilat. اور زیادہ مہ کریو اسراف تو فضول خرچ کی حدس مز روزیو لمٹس مند روزیو اگر روزیو تیل گچھو کامیاب نہ چھو دو کھو دو دو کھو دو دو کھو دو پریشانی تو مصیبتن ہن سامنے